عدت إليكم مجددا. كما شفتوا في الحصة الماضية قلنا شفنا يعني الاستعمال دموي، شفنا استعمال دموي موتشو. اليوم إن شاء الله سوف نتطرق إلى درس جديد، وهو يعني واحد الإنسان شاف في الفيسبوك قال لي خصك اليوم تعملنا باستعمال سير إسطار. يعني ما عرفش كيفاش كيستعملوا سير وإسطار، وحنا كنت درتهم واحد الدرس، درت كيفاش كيتصرفوا لا سير لا إسطار، ودرت كيفاش الاستعمالات ديالهم. ولكن من يطلب مني هذا الطلب هذا اليوم ان شاء الله غنعاود هذا الدرس وبكل تفاصيله. اي واحد ما فهموش من قبل غيفهموا ان شاء الله. اليوم غنبسطوا بطريقه بسيطه بزاف، وهما سير وإسطار هما الافعال المهمين بزاف. وقبل ما نمروا للدرس ديالنا اخواني اخواتي، كنتمنى منكم تفاعلوا شويه، ميغوستا كومونتير سبسكرايب. كنشوف هذا القناه اذا كتبان لي ناعسه، وتا انا ناعس ماشي غير نتوما، حيت كندير لكم غير واحد الفيديو في السيمانه على داك الشيء، وكيبان لي هذا الشيء ماشي شي في الخط. ولكن من هنا الفوق واخا عندي بزاف الاشغال غنضطر بانني غنبقى ندير كل نهار فيديو، ولا مثلا فيديو في يومين. كل نهار بالفيديو، مثلا السيمانه كندير فيها واحد غنولي ندير فيها 5 أو 6 فيديوز، وعلى حسب الطلبات ديالكم. اي واحد خصو شي فيديو خصو شي درس كما بغا يكون غيكتبوا لي في الكومونتير، وانا راه الاشاره ديالو في اي وقت انا مستعد لكم. انا كتهم لي الملاحظات ديالكم، عافاكم شويه التحفيز وشويه المشاركه تما في اي تعليق. اي ملاحظه كتشوفوها ماشي هي هذيك قولوها. يعني اي واحد راه كيتعلم من الاخر، ماشي حنايا راه ملي كنديروا هادشي راه معلمين، راه حتى واحد ما خلق معلم، راه كاملين باقي كنتعلم. فهمتوا؟ واليوم ان شاء الله غنشوفوا هاد استعمالات سير وإسطار، ونشوفوا المميزات كل فعل كيف فوقاش مثلا فوقاش كنستعملوا سير وفوقاش كنستعملوا إسطار، والكارacterísticas ديالو ماس امبورطانتي. Ahora vamos a ver el uso de el verbo ser y el verbo estar. يعني hemos visto يعني cómo se conjugan en presente de indicativo el verbo ser y cómo se conjuga el verbo estar. El verbo ser se conjuga de esa manera. Por ejemplo, yo soy, tú eres, él es, nosotros somos, vosotros sois, ellos son. أنا أكون، أنت تكون، هو أو هي أو حضرته يكون، نحن نكون، أنتم تكونون، هن أو حضرتهن يكونون. أما el verbo estar se conjuga de esa manera. Yo estoy, tú estás, él, ella, usted está, nosotros estamos, vosotros estáis, ellos, ellas, ustedes están. يعني حتى هذا عندهم نفس المعنى. مثلا حتى هذا أنا أكون، أنت تكون، هو أو حضرته أو هي تكون، نحن نكون، أنتم تكونون، أي هما أو هن وحضرتهن يكون. ولهذا اليوم قد أنجزنا هذا الدرس لتفرقة بين الفعل سير وإسطار. فوقاش كنستعملو سير وفوقاش كنستعملو إسطار. يعني عندنا هنا درنا المميزات اللي كنستعملو فيها سير والمميزات اللي كنستعملو فيها إسطار. يعني características más importantes del uso del verbo ser y características más importantes del uso del verbo estar. Ahora vamos a ver las características de cada verbo, ¿vale? Concentráis bien por favor، انتبهوا مزيان غتفهموا بكل بساطة. هذا الدرس هذا مهم امبورطانتي. اللي غيشبر هذا الدرس بيربو سير وإسطار غيشبرو مزيان يتحكم فيه، اكيد غيمشي مزيان وبزاف في لا لينغوا اسبانيولا. حيت انا واحد النهار سقساني واحد السيد كيقرا ما شاء الله، كيقرا في بريمير انو دي اونيفرسيداد، وبقينا كنهضروا ملي سولتو على فيربو سير وإسطار كيفاش كيستعملوا. اش غنقول لكم صراحه؟ قال لي ماش غادي نقول لك، قال لي باقي عندي فيهم مخربق فيهم. ملي قال لي مخربق فيهم تفاجأت بان السيد عنده البريمير انيو دي اونيفرسيداد وتودافيا نو يعني no distingue entre verbo ser y verbo estar. Es una calamidad, la verdad, sí. Ahora vamos a ver cada verbo y la usualización de cada verbo, ¿vale? Ahora vámonos. El uso de ser y estar. uso de ser y estar هي استعمال ser و estar. ser هو هذا المميزات ديالو، هادي وهادي وهادي وهادي
هذه وهذه وهذه siete características más importantes. وهنايا estar 1 2 3 4 ذكرت هنايا 4 características عاود más importantes فوقاش كنستعملوه. Empezamos con el verbo ser, يعني características más importantes del verbo ser. La primera característica más importante del verbo ser es la identidad. ملي كنهضروا على la identidad هي الهوية. La identidad. الهوية هنا la identidad, por ejemplo, soy Carlos. Soy Carlos. أنا Carlos. مثلا soy إبراهيم. Tú eres محمد. él ولا ella es مثلا أسماء. ¿Vale? هذه identidad هي الهوية. هذه característica más importante del verbo ser. La otra característica, nacionalidad. Cuando preguntamos a alguien qué nacionalidad tiene, ¿cuál es tu nacionalidad? Nacionalidad هي الجنسية. مثلا aquí tenemos un ejemplo. Yo soy española. أنا أكون إسبانيولا. أنا أكون إسبانية. مثلا yo soy marroquí. Yo soy marroquí. marroquí لا على فيمينينو لا ماسكولينو. لا راجل ولا امرأة كيقول soy marroquí. ما كتبدلش ماشي بحال الإسبانيول مثلا. هنايا إلا كان راجل غيقول yo soy إسبانيول. إلا كانت امرأة كتقول yo soy إسبانيولا. اما الى المغرب ما فيش. المغرب فيه لو ميسمو بجوج بيهم. كنت امراه او راجل كتقول سوي ماروكي. هنايا في ناسيوناليداد. كنتمنىكم فهمتوا. لا ايدنتيداد هي الهويه السميه ديالك الهويه ديالك. ولا ناسيوناليداد هي الجنسيه. مثلا نسولك شي واحد قال لك كواليس تو ناسيوناليداد. غيسولك يقول لك السؤال غيكون كواليس تو ناسيوناليداد ما هي جنسيتك. انت ملي كتجاوب كتقول له سوي مثلا soy ماروكي أنا أكون مغربي. ولا soy española أنا أكون إسبانية. La tercera característica, profesión. ملي كنهضروا هنا la profesión بالعربية هي المهنة ديالك. مثلا كل واحد والمهنة ديالو. Aquí por ejemplo hemos dicho Yo soy profesor. أنا أكون أستاذ أو أنا أستاذ. مثلا tú eres abogado. أنت محامي. él ولا ella es juez. هو يكون قاضي. مثلا eres pintor. واش أنت صباغ. ella أو él es arquitector. هو بحال المهندس معماري الهندسة المعمارية. exactamente هذا بروفيسيون المهنة ديالك. مثلا soy alumno أنا أكون تلميذ. لا eres estudiante también. los que estudian en la universidad اللي كيقراو في الانيفرسيتي تقدر نقول لهم eres estudiante. los demás son alumnos. مثلا اللي كيقراو في instituto مثلا colegio alumnos. ¿Vale? Aquí materia. La cuarta característica también materia هي المادة. وهنا عندنا الإخمبلو في المادة. La puerta es de madera. مناش مكونة هاد الباب هادي. La puerta هي الباب. es de madera هي من الخشب. La puerta es de madera. ماش مكونة هاد الباب مكونة من الخشب ماشي من الحديد أو من الألومنيوم أو من الزنبو إلى آخر ذلك. La puerta es de madera. الأصل باش نكون هاد الباب من الخشب. La puerta es de madera. Aquí hablamos sobre la materia. المادة اللي تكونت به هاد la puerta. La puerta هي الباب. La quinta característica también aspectos físicos. Todavía hablamos en el uso de verbo ser. باقي كنهضروا في يعني verbo ser يعني استعمالات verbo ser. هاد بارتي هذا وهذا الثاني كنهضروا هنايا على الفيربو ser. هذا بوحده هو الفيربو estar. حنا وصلنا هنا ل aspectos físicos هما المظاهر يعني aspecto físico المظاهر الجسدية أو الهيئة الجسدية. أنا عندنا tú eres moreno. أنت تكون
اللون ديال زعما مورينو هو سمار، بحال سمار، بحال كحل او سمار. تو ايريس مورينو ولا تو ايريس روبيو بور اكزومبل، تو ايريس روبيو انت تكون يعني اشقر الى اخر ذلك. يو سوي التو، يو سوي التو، انا اكون طويل. يو سوي التو، انا اكون طويل. او مثلا يو سوي غوردو، يو سوي غوردو، انا مثلا صحيح. غوردو هي صحيح، او غوردا يعني سيكون الفيمينينا غوردا، ماسكولينو غوردو. مثلا يو سوي ديلغادو، يو سوي ديلغادو، انا اكون نحيف. نحيف شي واحد ضعيف هي كيقول لك يو سوي ديلغادو. يو سوي ديلغادو هو انا نحيف. يعني هادو داخلين في اسبيكتوس فيسيكوس. هنايا عندنا لا ريلاسيون، لا ريلاسيون في علاقه، في العلاقه ريلاسيون كنستعملو هنا سابيربو سير. في العلاقه هنا عندنا هي اس سو مادري، هي اس سو مادري، هي تكون والدته، هي تكون والدته. هي اس سو مادري، اس يعني مصرف في فيربو سير، مصرف في لا تيرتيرا بيرسونا سينغولار. هي اس سو مادري، هي اس سو مادري، هي تكون امه. هذه في لا ريلاسيون. él es su hijo، él es su hijo، هو يكون ابنها، هو يكون ابنها. él es su hijo، él es su hijo، هو يكون ابنها. Ahora vamos a ver la séptima. La séptima característica también es el tiempo. Y el tiempo es una característica también del verbo ser. Aquí, por ejemplo, tenemos una pregunta. Pregunta o sual. Tenemos una pregunta. ¿Qué hora es? ¿Qué hora es? كم في الساعة؟ ¿Qué hora es? مثلا هنا عندنا son las 5. هي الخامسة. Son las 5. ¿Qué hora es? Son las 5. ¿Qué hora es? Es يعني مصرف في la tercera persona del verbo ser singular. وهنا son las 5 son مصرفة في la tercera persona plural del verbo ser son. يعني قلت لكم في الأول بأنه الفيربو ser كيتصرف yo soy, tú eres, él, ella, usted es, nosotros somos, vosotros vais, ellos, ellas, ustedes son. Son las 5, por ejemplo, y media. Son las 5 y media مثلا. Y media. Y media راه غير نقولوا 11. Son las 5 y media. ¿Vale? كنتمنى تكونوا فهمتوا لحد الان معايا هاد الشرح د فيربو استار. الكاركتيرستيكاس الماس امبورطانتيز د فيربو سير الا شفتوهم اوتوماتيكامنت ولا شفتي الجمله يعني كتانديكا كتريفيري كتحل هاد الكاركتيرستيكاس يعني اوتوماتيكامنت تيباس او صار الفيربو سير يعني بلا ما تفكر حتى في حاجه. ها هما لا ايدنتيداد الهويه، لا ناسيوناليداد الجنسيه، لا بروفيسيون المهنة، إلى ماتيريا المادة، أسبيكتوس فيسيكوس الهيئة أو الجسدية أو المظهر الخارجي، لا ريلاسيون العلاقة، التيمبو الوقت أو الزمن. Siete características más importantes del verbo ser, del uso del verbo ser, muy importante. Y ahora vamos a ver las características del verbo estar, ¿vale? هاد características verbo ser es algo permanente كيبقى على طول algo permanente. هنايا غنشوفوا دابا واش بيرماننتي ولا ماشي بيرماننتي باش نعرفوا شنو هما. لا الاخر ديالهم هذا بيرماننتي. مثلا جو سوي كارلوس، انا الا كنت كارلوس جو سوي كارلوس، واش غدا ولا بعد نولي خوان ولا خوسي ولا ابراهيم ولا جمال ولا عبد القادر؟ نو امبوسيبل. بالي مثلا هنايا عندنا جو سوي التو un aspectos físicos yo soy alto. مثلا انا طويل جو سوي التو انا طويل. واش غدا ولا بعد ولا العام اللي ماجي غنولي قصير؟ ما يمكنش. انا طويل يعني الهيئه ديالي كتبقى كما هي. عندنا هنايا مثلا هي اس مادري،
الا كانت هي الوالده ديالو واش غدا ولا بعدو ما تكونش، ما يمكنش. الغو بيرماننتي، هادشي الغو بيرماننتي. بالي هنايا عندنا تو ايريس مورينو، تو ايريس مورينو، انت تكون اشقر ولا اكحل. مثلا por ejemplo como los africanos son morenos نو، هما كحل. واش غيدوز عام ولا عامين ولا 3 سنين غيوليو بلانكوس؟ نو سي امبوسيبل. بالي هادو الغو بيرماننتي، على طول كتبقى على طول. Ahora vamos a ver el uso del verbo estar. نشوف واش بيرماننتي ولا تيمبورال. هذيك الساعة نجوستيفيكارو هنايا عندنا واش بيرماننتي ولا تيمبورال. Ahora vamos a ver las características más importantes del verbo estar. Es muy importante también, ¿vale? La primera característica del verbo estar es la localización, la ubicación. Es muy importante. هذه la característica más importante del verbo estar es la localización. La localización هو المكان. عندنا ejemplos. Estoy en clase. أنا أكون في القسم. Estoy en clase. Estoy también en casa. Estoy en casa. ¿Vale? Estoy en cafetería. Estoy en supermercado. ¿Vale? Por ejemplo, estás en el estadio. Estadio هو الملعب مثلا الكرة. Estás en el estadio. ¿Vale? Estás en Madrid, estás en Barcelona, estás en Tanger, ¿vale? Está en Marrakech, está en Knetra y todo. Por ejemplo, la segunda frase, ella está en la mezquita. Ella está en la mezquita. هي تكون في المسجد. ella está en la mezquita. هي تكون في المسجد. ella está en la mezquita. هي تكون في المسجد. هي está. verbo estar en la mezquita في المسجد. La segunda característica del verbo estar estado de ánimo. الحالة المزاجية والحالة النفسية شخص ما. الحالة ديالو كي داير الحالة ديالو. مثلا هنايا estoy contento. Estoy contento هي أنا فرح. Estoy contento أنا فرح. قدرت تقول estoy triste, estoy nervioso, estoy cansado y todo. ¿Vale? مثلا هنا عندنا estás triste. هل أنت حزين؟ estás triste. هل أنت حزين؟ estás triste. Aquí tenemos estamos cansados. نحن تعبانين يعني عينا. Estamos cansados. La primera frase estoy contento. أنا فرحان. La segunda estás triste. أنت حزين أو حزنان. Estamos cansados. نحن تعبانين. عندنا localización. عندنا estado de ánimo. وعندنا la situación. La situación هي الوضعية. La situación de una cosa. الوضعية د واحد الحاجة. هنا عندنا في الإجemplo عندنا la puerta está abierta. عندنا الباب هي مفتوحة. يعني الوضعية د الباب اللي عندنا ماشي مسدودة. La puerta está abierta. No la puerta está cerrada مسدودة. عندنا la puerta está abierta يعني مفتوحة. الوضعية د الباب في هذه الحالة هذه مني كنشوفوها حنايا كنجبروها بأنها مفتوحة. هذه هي الوضعية. لا سيتواسيون هي الوضعية كنستعملوا فيها فيربو estar. La puerta está abierta. إلا كانت مشدودة غتقول la puerta está cerrada. No podemos decir que la puerta es cerrada. No. La puerta ملي كنقولوا la puerta es مثلا ملي درنا هنايا لا بويرتا اس دي ماديرا ماشي مكونه من ديك الباب، ماشي مكونه الماتيريا الماده هذيك السير. اما لا سيتواسيون عاد هذيك الشيء درت لكم هذا نفس الاخيمبلو باش تعرفوا شنو كاين. لا بويرتا استا ابيرتا يعني الوضعيه ديال الباب واش مفتوحه او لا مشدوده. هنايا لا بويرتا اس دي ماديرا ملي كنستعملوها فيربو سيت يعني الباب ماشي مصنوعه
واش من النحاس ولا من الحديد ولا من الخشب الى اخره. هاد الايكزامبلو مصنوعه من الخشب. لا بويرتا اس دي ماديرا. ماديرا هي الخشب. مزيان لحد الان كنتمنى تكونوا فهمتوا معايا الدرس. لا سيتواسيون لا بويرتا استا ابيرتا. لا بويرتا está abierta. Ahora vamos a la cuarta característica. También es muy importante, ¿vale? Por ejemplo, tenemos aquí dos ejemplos. Estoy soltero. Estoy soltero u estoy soltera. Soltero بالنسبة للرجل و soltera بالنسبة للمرأة. Estoy soltero أنا عازب أو estoy soltera con A أنا عازبة. يعني الاستادو سيفيل يعني الحالة العائلية، الحالة مدنية. استادو سيفيل الحالة ديالك واش مزوج أو لا مطلق أو لا باقي ما مزوج ولا أرمل إلى آخره. عندنا هنايا استوي سولتيرو أنا عازب، استوي سولتيرا أنا عازبة. عندنا هنا استاس كاسادو أنت متزوج، استاس كاسادا أنت متزوجة. إلا بغينا نقولو مطلق او لا مطلق، ارمل ولا ارمله، كتقول له مثلا estoy divorciado او estoy divorciada. estoy divorciado انا مطلق. estoy divorciada كون كتنتهي ب انا مطلقه. فالي الى ارمل كيقول estoy viudo في او دي اوروغواي اي دي ايطاليا اي دي اي او. الى كانت المراه كتقول estoy viuda يعني انا ارمله de vacaciones o de Uruguay y de Italia y de anormal. ¿Vale? كنتمنى تكونوا فهمتوا معايا هاد الدرس. características más importantes del verbo estar هما localización، هما هو